كما يتوالو كبرات تخاتاتلتي فنوا ايري تي في نلومي سولوس 29 سنة فرق معلتن فرانس تلالو زينو مسنالونا حيزنا لكم قريبنا لونا نمكتالكم بخبر زعدم ماكدا حقوسي بقندنا توتات دما افلم ب28 سنة بزتقبر مرمراتات 204 زيغاتات بكورونا فيروس ملكفهم ترقاقيتهم أبزوا ماكل عامي حرستات عم برا حيال سراح كانت سلاسلة تحبيرهم أبزوا باسمينا وكيح بحري لعلي 370 مليون ناخد دبس نس دراسوات تخفيلهم أبصر از مدبر مليشاتات أبل علي معسكر سراويت أمريكا ناي روكيت مدقعتي يكايدهم منقص ريبابليك دوب أفريقيا لبدا جور دلتا كوفيد 19 مقطع تفاحش تصنح أقراتات كتصنع وسينهم قبطي عراقان يوردانوسن قطباون ديبلوماساون زمدنان كدنفعا تسمامعين زرزر زينام حابريتا كاب منيستر طعنا ب28 سنة أب موشبي مأكلات زبطات مأكل دوبن دوباقح بحرن بستقبرن ناي لاباراتوري مرمراتات 204 زيغاتات بكورونا فيروس ملكفهم ترقاقيت اللهم كابزيوم 3 ب28 سنة 74 دما ب28 سنة بستقبر مرمراتات ملكفتهم ترقاقيت اكهون كلا 55 أب اسمرازوا مأكل 45 أب زوادوبوب مالت 15 أب سنعفة شوعات من دفرا شوعات أب صرونا 4 أب ضايح 4 أب دواربا كلتا أب نداقرقس حدا أب ترامني حدا أب ابن حيلي حدا أب عدو خلا حدا أب كنافنا حدا أب قعتيت حدا دما أب مايعيني كمون 4 أب عسب زوبا دوبا وكيح بحري توشيبهم زيصنحيهم إذا غمزين مكالو تي فيروس ترخيبهم أو هسبيتالات تعاقيبهم كنكن كقبر لهم زيصنحو 7 أبزوا مأكل 21 أبزوا قشباركا 10 أبزوا عن سبا شدش أبزوا دوبا وكيح بحري بتغلى 109 زيغاتات حاويم كلفانو مكالو ود 84 عامت كابزوا دوبا بدما بموت تفلي لهم بز مسرت تغلى العصري بكورونا فيروس تلفو زيغاتات كسابلومي 5884 بتيح لهم 5307 كابزيهم حاويم ستفانو 20 كلتن بموت استفليو 492 دما جناب هوسبيتالات تعاقبهم زركبيهم منيستر طعنا 28 سنة 2021 أبزوا ماكل عامي حرستات بمبرخ اتتاونت نمدنفع حيال سراح كمتسلاسلة حبيرهم وكليرنا يوناتان يعبيو نزدالو تصبصاب ياسين صالح كاربايوم أبزوبا مأكل عقمي حرستوت بمبرخ اتتاونت نمدنفع حيال سراح كم التسلاسلة وكيل كفل حرشان مريتن أتو أسرات هايلة مس إيرينا أبزو قبرو على محتت قليتهم اتخفلي نحرستوت سلطناتات مهاب ماين حمدن أم عقاب مدبات مقرب أم سلسال مروط زرقي أكالن أحملتن أم بزحن متتاون كمون هابت انسسا أم السان أتو كيرو خسرح مصنحو زحبر أتا أسرات منغستي نحرستوت دوخعي مدهانيت تراكتراتن مروط زرقن سلزقربه مزقسمو سلطناتات تدميرو أب أتاتروي عبيت كم التمزقبه أبريهم زاقيت بستعم مدبات لألي 18 هكتار كم التزاليه أستات 19 متر كيب كترتات بأمني كم التسرحة أب 11 هكتار دما 4 مليون فلسطات أقراب كم التتخلى بمتقاس برسات أقراب نمكل خلون لألي 4 مقوقو أدحان التسرحو أب أقول قلت كم زو على أفليتهم أبزوا مأكل كابزولو 33 هكتار بقمقام 26 هكتار كم زراء زقلت آتو أسرات أب النتوان حرستوت مرود زرقن بهرياوي دوحي كومبوست تتكي ومزكايد وزلو تسعري كاب 1 هكتار 10 كنتال زرخبو زنورو كاب سوسا كساب 7 كنتال كحفظ باقع مهلاهم بمتكاس كل حرستاين نزي أقباب زي بمرعام تعرو كحيل الزخاخيرهم نقطة أحملتي بزملك الدماء كدمنا تنت كاب 1 هكتار 8 كنتال زركب زنبرة أبزق زي كاب 300 كساب 400 كنتال كب كم زبلة زرما أب مملأ طلبات علاقاتات من نوار حرستوتن عبي أستواصو كم زقبرة أبريهم طعنات ريدمو حزه بأمهرتن معباي بستخيل تعرون 4.5 مليون تريد كحكمان كلها 4.5 مليون كم اتخطبا أفليتم أبزوا مأكل 49 عدتات مريت إسا 5 عدلا بزي مسرد دما 11,370 حرن دقا أنستيو زركبهم 33,886 زكاتات مريت كم زرخبو سندات كفل حرشان مريتن
ينطر ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ዝሓለፈ 17 ዓመታት ልዕሊ 307 ሚልዮን ናቕፋ ደበስ ንስድራ ስዋኣት ከም እተኸፍለ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ገሊጹ። ወኪል ኤርና ኢብራሂም ዑመር ዘዳለወ ጸብጻብ ፍርቱና ዓንዶም ከሰቕርበያ ወኪልቲ ጨንፈራቶ እስማኤል ዑስማን ነሪና ኣብዝሃበ ሓበሬታ ኣብ ርእሲ እዚ መንግስቲ ኤርትራ ካብ 2004 ብስሩዕ ዝኸፈሎ ደበስ ኣብ ውሽጥን ወፃእን ዝርከቡ ዜጋታት ምንባይ ስድራ ስዋኣት ንመንግስቲ ጥራይ ዝግደፍ ዕማም ከም ዘይኮነ ተገንዚቦም ብዝወሰድዎ ስድራ ስዋኣት ናይ ምንባይ ሓላፍነት ልዕሊ 9 ሚልዮንን 575 ሽሕን ናቕፋ ደገፍ ከም ዝገበሩ አብሪሆም ኣብ ዞባና ኣብ ዘና 10 ንሳን ዞባታት ስድራ ስዋኣት ዝተኸፈለ ደበስ 707 مليون 281,620 ናቕፋ ደበስ ተኸፊሎም ኣለዉ ከምኡ ድማ እዚ ብመንግስቲ ዝተኸፈለ ደበስ ኮይኑ ኣብ ውሽጢ ሃገርን ኣብ ደገን ዘሎ ኤርትራውያን ድማ እቲ ጾር ናይ መንግስቲ ጥራይ ዘይኮነ ንሕና እውን እያምና ክነበርክት ንምባል እዞም ስድራ ቤት ስዋኣት شعت 213 نابيتي 980 تنابيتي 1 مليون 575 حالين نافع او شي 16 عامات دغف تدير مالتي اذا بحفشه اتي بكم دغف بطروف مسدار سواس توهبي كاري كم زبنايو دغفات أب كذا بعال أب كذا معد سوات كونه كلا قات أبي هذا دبر نبر دقفات إزي مزي دقف نقول سدلنا بمزة تواي كونه بزي كذي عملوا الزباطات باتع جندا أفعبت نقفانجل علون زنوت فسرحتنياتات من قستنا سبت أجازيجاتاتنا قبل كل تشحن 19 جميرهم سدرا سواتنا يمحب حب تبغصون حلفنتن كم زوصدوا كسب حج دما لعلى 1 مليون 270 شحن نقفا 5 بركوت وزدقسات اسماعيل نسدرا سواتن دق سواتن نحكمنا تمرتن قال اندغفات زغبرون كم زلو بمغلاط ابتن استرفان وزباطات تمساسال نطفتات تجماميرو مهلاو ابريهم كمونا بتشحن 19 مجمريا بمنيسات فرحتنياتات زوبا سميناو قاي بحرين نسدرا سوات بأكال كنحجزو مالنا تباهيلو بستا على تبقس تبقسو اقدفن محدار زوبا من سردقفو ومسارة تي تبقسو اب كل الكالات اب زوبا نصر حتنياتات منقستين محبراتن الدفن كمون كاب حزبي زحزوان سدرا بي سوات 236 اب كل انسان زواتات 236 زخوانا سدرا بيتات حقيقة الله مالك وكيل جنفر منستر عيون محبراو دحنتنا اتو اسماعيل عثمان موداتام صقما سدرا سوات من نبابرኦም كمحايش مانتي زيغاتات كموترو اجامم كبركتو تلابيوم ኣብ ከተማ ሓጋዝ ዝተተኽለ ኣግራብ ብዝገበረሉ ክንክንን ሓልዋን ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበጽሐ ተገሊጹ ነበርቲ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ብሸነኽ ምብራቕ ከተማ ሓጋዝ ኣበር ሓርበኛታት ኣብ ዝርከብ ቦታ ዝተተኽለ ኣግራብ ኣብዚ ግዜ እቲ ኣብቲ ዝድለ ደረጃ በፂሑ ግርማ ከተማ ኮይኑ ከም ዘሎ ገሊጾም እቲ ቦታ ዓመት መጽእ ሓድሽ ፈልስታት ኣግራብ ከም ዝትከለሉን ቀጻሊ ከም ዝኽስኮስን ጠቒሶም ድማ ንውሕስነቱን ቀጻልነቱን ኣበርክቶ ነፍሲ ወከፍ ነባሪ ክዓዝዝ ጸዊዖም مدبات مقرام نمدنفع بيت صحفة حرشاتن والزبا أب مدلاو فلسطاتن موياو مخرن زقبرو متحبار كحيلو بمزخ خارجما تماساسا للسقمتي أبتي كابيتات كوسد أزها خيرام كبرات تعذبتنا دحر زحات صار مساغري تاغراو زيناتات حيزكم لسكم مكتسالكم كتقصلو دقيمه بخبرو يعدم أب زينات توصعي بإيران كم زدقف زقلت أب سوريا زمدبرم ملشاتات أب لعلي أب مبرعو سوريا عسكرو زركب سرايت أمريكا ناي روكيت متقعدتات كم زكايدو مع كنا زينا أقاليحن
እዚ መጥቃዕቲ እዚ ጽባሕ ናይቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኣብ ኢራቅን ሶርያን ዝመደበሮም ሚሊሻታት ደብዳብ ነፈርቲ ምክያድ እዩ ዝስዕብ ዘሎ ኣፈኛ ናቲ ኣብ ሶርያ ዓስኪሩ ዝርከብ ልፍንቲ ሃገራት ምዕራብ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እቲ መጥቃዕቲ ብኣሃዱ ጸረ ኣየር ከም ዝበርዓነን ዘውረዶ ሰብኣዊ ይኹን ዋታዊ ግድነት ከም ዘየለ ሓቢሮም እቲ መጥቃዕቲ ነቲ ኣብ ማእከላት ዕደና ነዳዲ አልዑመር ዓስኪሩ ዝርከብ ሰራዊት ኣሜሪካ ኢላማ ዝገበረ መንባር እዩ ተገሊጹ ድሕርቲ ብ27 ሰነ በኣሜሪካ ዝተፈጸመ ደብዳብ እቶም ሚሊሻታት መልሰ ግብሪ ከም ዝህቡ ኣጠንቂቖም መንባሮም እዩ ዝሕበር መንግስቲ ኢራቅ ኣሜሪካ ውሽጢ ዶባቱ ዝፈጸመቶ ደብዳብ ንልዕላውነት ሃገሩ ዝጥሕስ ምዃኑ ብምጥቃስ ብትሪ ምኹናን እውን ኣብ ግዜኡ ተሓቢሩ እዩ እዚ ሓድሽ ምዕባለታት እዚ ነቲ ኣብ ልዕሊ ማዓስከራት ኣሜሪካ ዝካየድ ደብዳብ ከዛይዶን ንጸጥታ ኢራቅ ሶርያን ብከቢድ ባሉታ ከጸልዎምን ምኾንዮም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝእምቱ ዘለዉ መንግስቲ ሪፐብሊክ ደቡብ ኣፍሪቃ ልብዳ ደልታ ዝተባሃለ ጁር ኮቪድ-19 ንምግታዕ ተፋኺሱ ዝጸንሐ እገዳታት ምንቅስቓስን ቅጥዕታት ማሕበራዊ ምርሕሓቕን ናይ ምጽናዕ ስጉምቲ ከም ዝወሰደ ኣፍሊጡ ፕረዚደንት ሰሪል ራማፎሳ ብዝሃቦ መግለጺ መልከፍቲ ኮቪድ-19 ብልዑል ናህሪ ወሲኹ ከም ዘሎ ብምጥቃስ ንምግትኡ ኣብ መላእቲ ሃገር ንክልተ ሰሞን ዝጸንዐ ተሪር እገዳታት ክውስን ኣዚዙሎም ትካላት ጥዕና ብሕሙማት ኮሮና ቫይረስ ዓለቕሊቐን ምህላውን ዝሓበረ ፕረዚደንት ራማፎሳ ብሰንኩ ሕጽረት ቀረብ ናውቲ ጥዕና ኣጋጢሙ ከም ዘሎ ኣነጺሮም ለብዳ ናይቲ ደልታ ተባሂሉ ዝጽዋዕ ንፈለማ እዋን ኣብ ህንዲ ዝተኸሰተ ጁር ኮቪድ-19 ከም ዘስፋሕፍሐ ኣብ ዝግለጸሉ ዘሎ ሓያሎ ሃገራት ኤስያ ኣፋኺሶንኦ ንዝጸንሐ እገዳታት ዳግማይ ናይ ምጽናዕ ስጉምቲ ይወስዳ ምህላወን ይፍለጥ ግብጽ ኢራቅን ዮርዳኖስን ቁጠባውን ዲፕሎማሲያውን ዝምድናን ከደንፈዓ ተሰማሚዐን እዚ ስምምዕ እዚ መራሕቲ ሰለስቲአን ሃገራት ብ27 ሰነ ኣብ ባግዳድ ኣብ ዘካየድዎ ቀጥታዊ ርክብ ተበጺሑ እተን ሃገራት ኣብ መዳይ ንግዲ ጸዓት ጸጥታን ምቅላስ ግብረ ሽበራን ብሓባር ክሰርሓ ምዃነን ኣብቲ ስሉሳዊ ርክብ ተገሊጹ ብዘካዚ ሰለስቲአን ሃገራት ጸጥታ ዞባ ማእከላዊ ምብራቅ ምውሓስ ክትሓጋገዛ ምዃኑን እውን ሓቢረን ኣለዋ እዚ ከምዚ እንከሎ ግብጽ ኢራቅን ዮርዳኖስን ልዕሊ 10 ዓመታት ኣውፂሩ ዘሎ ቅልውላው ሶርያ ብሰላም ንምዕራፍ ኣብ ዝካየድ ዘሎ ጻዕሪ ብዕቱብ ከም ዝነጥፋ ኣፍሊጠን ኣሜሪካን ዩክሬንን ዝወደብኦ ልዕሊ 30 ሃገራት ዝሳተፎ ወተሃደራዊ ልምምድ ትማሊ 28 ሰነ ኣብ ጸሊም ባሕሪ ከም ዝጀመረ ማዕከናት ዜና ንመግለጺ ሰመዚ ምክልኻል ኣሜሪካ ብምጥቃስ ኣቃሊሐን ዕላማቲ ሓበራዊ ልምምድ ወተሃደራዊ ዝምድናተን ሃገራት ንምድንፋዕ ምዃኑ ዝግለጽ ዘሎ ይኹን እምበር መንግስቲ ሩስያ ነቲ ኣብ ዶባት ሃገሩ ዝካየድ ዘሎ ልምምድ ተኽታኺ ክብል ኮኒንዎሎም እቲ ልምምድ ኣብ መንጎ ሩስያን ዩክሬን ተፈጢሩ ንዘሎ ዘይምቅዳው መሊሱ ከኽርሮ ከም ዝኽእል ነቲ ኩነታት ብቐረባ ዝከታተሉ ወገናት ይጠቕሱ ሓይሊ ባሕሪ ሩስያ ወተሃደራዊ ዓቕሙ ንምምዛን ምዃኑ ዝገለጸ ልምምድ ኣብ ጸሊም ባሕሪ ከካይድ ከም ዝቐነየ ጸብጻባት የረድኡ ብጉዳይ ዞባ ክሬምያ ኣብ 2014 ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ዝተወልዐ ግጭት ገና ፈኸም ይብል ከም ዘሎ ይፍለጥ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ጸሊም ባሕሪ ኣብ መንጎ ሩስያን ሃገራት ምዕራብን ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ምንቅስቓስ ንጸጥታ ናይቲ ማያዊ ኣካል ኣብ ሓደጋ ከእትዎ ከም ዝኽእል ናይ ቀረባት ዓዘብቲ ይሕብሩ መወዳእታ ዜና ب24 ሰነ ኣብ ከተማ ሚያሚ ሕብራት መንግስታት ኣሜሪካ ብዘጋጠመ ሓደጋ ምፍራስ በዓል 12 ደርቢ ህንጻ ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ ናብ 11 ከም ዝደየበ ልዕሊ 150 ድማ ዛጊት ደሃዮም ከም ዘይተረኽበ ይግለጽ ኣሎ ስራሓት መድሓን ህይወት ንሻድሻይ መዓልቲ ኣጽኢሉ ኣብ ዘለወሉ ብህይወት ዝሰረሩን መንደዳይ ሓያል ጻዕሪ ካይድ ከም ዘልዮም ሰመዚ ሲቪላዊ ድሕነት ከተማ ሚያሚ ሓቢሮም በቲ ሓደጋ ዝሰዓበ ባርዕ ምስ ዘሎ ብርቱዕ ሙቐትን ሓያል ጸቕጢ ኣየርን ተደሚሩ ንስራሓት መድሓን ህይወት ኣሸጋሪ ገይርዎ ምጽንሑ እቶም ሰመዚ ወሲኾም ኣብሪሆም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ሰብኣዊ ክሳራታት ዘስዕብ ሓደጋታት ምፍራስ ህንጻ ክኽሰት ሳሕቱ ምዃንዮም ጸብጻባት ዝገልጹ ብሰንኪ ለበዳ ኮቪድ-19 ድሕነታዊ ምቁጽጻር ሓያሎ ሃገራትን ዓበይቲ ከተማታትን በከቢድ በዓሉታት ተጸልዩ ከም ዘሎ ዝገልጹ ክኢላታት ተዓውዲ ብሰንኩ ከቢድ ሓደጋታት ከይስዕብ ስጋቶም ክገልጹ ምጽንሖም ይሕበር
ክብራት ተኸታተልቲ ነሰዓት ዝተዳለወ ዜናታት ንምዝዛም ቀንዲ ርእስቲ ዜና ክደግመልኩም ب27-28 سنة بستقبل مرمرات 204 زيجاتات بكورونا فيروس ملكفهم ترجاجيتهم أبزوا معكل عام حارستوت عم برا حيال سراح كم التسلسل تحبيرهم أبزوا سميناو كيح بحري لعلي 370 مليون نافع بس نسدرا سوات تخفيلهم أبصر از مدبرهم من الشاطات قبل علي معسكر سويس أمريكا نيروكيت متقعتي كيدهم منقص الريبابليك دو أفريقيا لبدا جردلتان مقطع تفاحش تتصنح إقراتات كتصنع وسينوم قبطي عراقان يوردانوسن قطبان ديبلوماسيون زمدنان كدنفعات سمامعين زالت المدبات إيري تي في كتكاتاتولو بخبرنا عدمكو بوغاني بروح معلتي حبريتا أقلقلو تلفزيون إيرترا دمص حفاش إيرتران روديتات زارا نومان بتوسخي حدش مسمر ساتلايت فنو جميران كم زلوا نحبر عبرستي بمسمرات ساتلايت عرب ساتن نايل ساتن ككايد صنحه فنوتاتنا كاب 24 سنة جميرو بحدش توسخ مسمر ساتلايت سياسات NSS 12 أب 57 ديجري إيست فريكونسي 11 6 بعد 5 بولاريتي هوريزونتال سيمبول ريت 4 شح FEC 5 زبار 6 حدش مسمر فنوت جمير اللهم شحنيهم ناب 57 ديجري إيست بمقنعن تلفزيونكم تترئيسوا بزلو أهازات بمقنعين حدش مسمر فنوتات أقلقلو تلفزيون إيرترا راديو دمص حفاش إيرتران راديوتات FM نومان زاران كتكتاتلوكم تخلو نحبر منيستري زينام سلام عليكم يتوعلوكي برات عزبت عتاو زينا سبورت انه زينا زغرب لكم ميكال حدكم ابي كتما سنعف بمغنيات 10 سنه مع السماتات ايرترا استفلالي سبورتاو وددات تغايدو እዚ ስፖርታዊ ውድድራት ንሰለስተ ዓይነታት ስፖርት ማለት ብሽክለታ ኩዕሶ መርበብን ኩዕሶ እግርን ሓቂፉ ክካየድ ቀንዩ ውጽኢቱ ካስዕብ እዩ ኣብ ናይ ብሽክለታ ካብ ሳልሳይ ዲቪዥን ቀዳማይ ማሳላ ሓጎስ ካልኣይ ጸጋይ ዮሐንስ ሳልሳይ ሳይሞን ምሕረቶብ ኣብ ናይ ካልኣይ ዲቪዥን ቀዳማይ ዳዊት ክብሮም ካልኣይ ሰሞን ፍትዊ ሳልሳይ ሳይሞን ጸጋይ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ቤተልሔም ክፍለ ካልእቲ ዘቢብ ክብራብ ሳልሰይቲ ኣርሴማ ሚካኤል ኣብ ናይ ቀዳማይ ዲቪዥን ደቂ ተባዕትዮ ቀዳማይ ናኦር ተስፋ ልደት ካልኣይ ሰሎሞን ታደሰ ሳልሳይ መርሃዊ ጣዕሚ ዕውታት ብምዃን ዝተዳለወሎም ሽልማት ክቕበሉ ከለዉ ኣብ ውድድራት ኩዕሶ መርበብ ከዓ ብደቂ ኣንስትዮ ጋንታታት እምባሴራ ኢራብን ጥዕናን ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ንዘሎ ደረጃታት ተዓዊተናሉ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ጋንታታት እምባሴራን ጥሻን በቐደም ተኸተል ዕውታት ኮይነን ኣብ ኩዕሶ እግሪ ምስ ንምልከት ከዓ ኣብ ሰርሓ ዝተኻየደ ፆታ ሰርሓ ብልዕሊ ማእከል ከተማ ሰንዓፈ ክልተ ባዶ ብምዕዋት ዋንጫ 10 ሰነ መዓር ሰማታት ኤርትራ ተዓዊታትላ ብዘካዚ ሰርሓ ብናይ ደቂ ኣንስትዮ እውን ኣብ ልዕሊ ማእከል ከተማ ሰንዓፈ ሓደ ባዶ ብምዕዋት ድሙቕ ዓወት ብምዝጋብ ዋንጫ ከተልዕልን ከላ ኣብ መምሕዳር ከባቢ ጎሎ ኣብ ዝተኻየደ ፆታኻ ጎሎ ኣብ ልዕሊ መምሕዳር መጠራ ሰንዓፈ ክልተ ባዶ ብምዕዋት ዝተዳለወላ ሽልማት ዓቲራላ ክቡራት ዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ሰላም